اسلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي هڪڙي ننڍڙي ٻار جي نائٽي سبڻ جو طريقو ايڪ ڇوٽي سي بچي ڪا نائٽ سوٽ نائٽي سيني ڪا طريقا مين آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون ٽرائوزر ڪي ڪٽنگ مين ڪر چڪي هون وو مين آپ ڪي ساٿ شيئر نهين ڪرون گي ڪيونڪه ٽرائوزر ڪي ڪٽنگ اور سلائي مين سکا چڪي هون ٺيڪ آ ٽرائوزر جي ماپ آهي منهنجي 11 انچ هي تقريبن 4 5 مهينن جي ٻار جي مان جيڪو آهي نائٽي ٿي ٺاهيان ٽرائوزر ڪٽنگ اسان ڪري چڪا آهيون ان لاء اها مان توهان سان شيئر نه ڪندم ان جو لنڪ مان هن وڊيو جي هيٺان ڏئي ڇڏيندم توهان چيڪ ڪري سگهندو ٺيڪ آهي هاڻي مان هي ڪپڙي جا پيسز ڪٽي چڪي آهيان هيء بيڪ سائيڊ آهي منهنجي هن جي جيڪا ويڪر آهي اها آهي تقريبن 11 انچ ته مان 12 انچ ڪپڙو کنيو آهي یہ دیکھیں ہمیشہ اصول ہے کہ جو آپ کے بچے کی جو ناپ ہے یہ میں نے ناپ یہاں لکھا ہوا ہے شولڈرز ہیں سلیوز ہیں اور چوڑائی لمبائی ٹھیک ہے تو جو ناپ ہو اس سے ہمیشہ 1 انچ بڑھا لیا کریں چوڑائی میں تو یہ کپڑا میں نے لے لیا ہے اور جو میری لمبائی ہے اس ڈریس کی وہ 11 انچ ہے تو یہ بھی میں نے 12 انچ سے تھوڑا زیادہ سا لیا ہے ٺيڪ آهي 11 انچ ڊگهو ۽ تقريبن هي 11 انچ ويڪرو مون کي هي ٺاهڻو آهي تقريبن ته مان اهو 12.5 انچ ويڪرو کڻي چڪي آهيان هاڻي هي آهي هڪڙو پيس ڪپڙي جو اهو ايترو ئي آهي هن ۾ جنهن تي ڏاڍو ئي پيارو ڪلائونز وارو پرنٽ آهي ته مان چاهيان ٿي ته ان مان مان هن جو اڳ وارو حصو ٺاهيان جو فرنٽ هوگا اس کا ظاهري بات هي ڪي وو کلا هوا هوگا سامني سي اس کيونڪه هم جب بچون کو پهنائين تو پهناني اور اتارني ۾ همين آساني هو ٺيڪ هي تو سب سي پهلي تو هم اس کو ڪرين گي فولڊ جو بيڪ سائيڊ هي جيڪو اسان جو جيڪو پويون حصو اسان ٺاهيو آهي ماپيو آهي پنهنجي سائيز جي حساب سان پنهنجي ضرورت جي حساب سان ان کي ڪنداسين اسان ٻٽو پوء اسان هي جيڪي ٻه حصا آهن انهن کي به اسان ائين رکنداسين جو هي آرام سان هن جي مٿان اسان ٻٽا ڪنداسين اس کو مين اس طرح رکون گي ڪي کم از کم ايڪ ڪلائون تو جو سامني آ جائي یہ دونوں بھی آ سکتے ہیں لیکن تھوڑے بہت یہ کٹیں گے ضرور ٹھیک ہے اس کو بھی ہم ڈبل کر کے اس کے اوپر رکھیں گے اس کو میں رکھ رہی ہوں یہاں پہ ٹھیک ہے اور اب ہم اس کو ایک طرف سے کریں گے فولڈ آپ یہ دیکھیں کہ یہ کپڑا ہمارے پاس ڈبل ہے جو بیک کا جو پورشن ہے اور یہ فرنٹ والا بھی ہم نے ڈبل کر کے رکھا ہے لیکن فرنٹ والا جو ہے وہ بہت چوڑا ہے تقریباً 1.5 انچ چوڙي ہیں دونوں پيسز اس ڪي هاف سي ٺيڪ آهي هي 1.5 انچ ٻئي پيس وڏا آهن هن کي اسان ڊبل ڪري رکيو آهي توهان کي ڏيکاريان مان ڊبل ۾ هي اسان جو اچي ٿو تقريبن 6 انچ آپ ديکھ سکتے ہیں کہ جب ہم نے اس کو ڈبل کر کے رکھا ہے تو چوڑائی میں یہ 6 انچ آ رہا ہے اور یہ جو ہے چوڑائی میں دونوں پیسز جو ہیں جب ہم نے رکھے ہیں ڈبل تو یہ آ رہے ہیں 8 انچ تو جو 2 انچ بڑھا ہوا ہے وہ اس کی ہم کریں گے کاج اور بٹن کی پٹیاں ڈیسائیڈ کریں گے ٹھیک ہے تو اس کو ہمیں اس طرح رکھنا ہے کہ 4 جو کھلے سائیڈ ہیں وہ ایک طرف ہوں ٺيڪ آ چارئي کليل پاسا اسان هن جا هڪ پاسي رکنداسين ان کو هم پن لگا ليتي هين ٺيڪ آ ۽ جيڪو هي وڌيل آهن یہ آپ دیکھ لیں جو دو بڑھے ہوئے ہیں یہ ہمیں رکھنے ہیں اس طرف جہاں سے یہ کپڑا جڑا ہوا ہے جيڪو ڳنڍيل پاسو آ وچ آ جيڪو اسان جو بيڪ سائيڊ جو ان سان گڏ اسان هي ٻه رکنداسين ۽ ان کي اسان موڙي ڇڏيو آ جو ایکسٹرا ہے اس کو ہم نے موڑ دیا ہے یہ آپ کو ابھی دکھاتی ہوں میں پنز لگا لیں پنز رکھنا ضروری ہے یہ بہت ہیلپ فل ہوتی ہیں بہت کام آتی ہیں هي جيڪي ڪوئلٽنگ پنز آهن اهي اسان کي سلائي ۾ الاهي گهڻو ڪم ٿيون اچن ته هي ڏسو توهان هاڻي هي 4 سائيڊ وارا آهن کليل چارئي سائيڊ کليل آهن هيڏانهن هي هڪڙو بند وارو سائيڊ آهي ۽ جيڪو وڌيل پاسو آهي اهو به اسان هن بند واري سائيڊ کان رکيو آهي هاڻي اسان هن جي ڪنداسين ڪٽنگ هي ڏسو سڀني کان پهريون هن پاسي اسان جو ٺهندو گلو هي جو جڙي هئي سائيڊ هي اور جو مڙي هئي سائيڊ هي هي هڪڙو ته پاسو ٻٽو ٿيل آهي ٻيو اسان جو ڳنڍيل آهي ان پاسي اسان جي ڳچي ڪٽبي سو سڀني کان پهريون اسان هن کي الٽو ڪري رکون ٿا ۽ اسان هن جي شولڊر جي ڪٽنگ ڪنداسين مون وٽ شولڊر لکيل آهي 8 انچ ويڪرو ته اسان هتي ڪيترو ڇڏينداسين 4 ٺيڪ هي کيونڪه چوڙائي ۾ شولڊر جو هي بچي کا وو 8 انچ هي يهان پي ڊبل ڪر ڪي ڪپڙا رکا هوا هي اس ليي يي ڪٽنگ جو هي مين 4.25 پي تقريبن ڪر رهي هون تاڪه جب هم سلائي ڪرين گي تو يي پورا 4 هو جائي گا يعني جب هم اس کو کولين گي تو يي 8 انچ هوگا شولڊر آستين جو مين ني ڪٽنگ ڪر لي اب يي جو شولڊر هي اس کو ذرا سا هم ٽرم ڪرين گي ڏسو ٻانهن جي ڪٽنگ ڪرڻ کان پوء هي جڏهن ڪلهو آ ان ڪلهي مان هميشه اسان کي۔ ٿوري هڪڙي آڏي ڪٽنگ ڪرڻي آهي، جيئن هڪڙو شيپ سهڻو ٿي بيهندو سلائي کان پوء. اب هم ڪرينگي اسڪي گلي ڪي ڪٽائي. پهلي ڇوٽا سا گلا اسڪا همين ڪٽنگ ڪرنا هي، ڪيونڪه بيڪ سائيڊ سي جو هوتا هي گلا هميشه ڪم گهرا هوتا هي. پٺيون پاسو ڳچيء جو جيڪو هوندو آهي، اهو هميشه گهٽ گهرو هوندو آهي ۽ جيڪو فرنٽ هوندو آهي، اهو وڌيڪ گهرو هوندو آهي. هاڻي اسان هن مان پنس ڪڍون ٿا. ٺيڪ آهي، بيڪ سائيڊ کو هم ڇوڙتي هين. اسڪي گلي ڪي ڀي ڪٽنگ هو گئي اور اسڪي آستين ڪي ڀي ڪٽنگ هو گئي. اسڪو رکتي هين هم سائيڊ پي. اب لي رهي هين هم فرنٽ کو. ٺيڪ هي، فرنٽ ۾ هم دوباره پنز لگا لينگي، ڪيونڪه همين بيڪ سائيڊ جو ٿا وو الڳ ڪرنا ٿا، اس لئي پنز هم ني نڪال لي. فرنٽ پي دوباره پنز لگاتي هين اور ڦر اسڪي ڪٽنگ ڪرتي هين. اسڪو ذرا سا هم ٽرم ڪرينگي. هن کي ٿورڙي اسان ڪٽنگ ڪنداسين وڌيڪ. ظاهر آهي، اڳيون جيڪو گلو هوندو آهي ڪنهن به شرٽ جو، اهو ٿورو گهرو هوندو آهي ۽ پويان سائيڊ جيڪو هوندو آهي، ٿورو گهٽ گهرو هوندو آهي، ته هن کي مان ٿوري گهرائي ڏيان ٿي. هن جو مان وي گلو ٺاهيندس. اسڪا مين وي گلا بنا رهي هون، اس لئي مين ني اسڪي شيپ ۾ ٿوري سي گهري ڪٽنگ ڪر لي هي. ٺيڪ هي، اور جو سليوز هين، آستين کا جو هم ني بنايا هي، جو ڪٽنگ ڪي هي، اس ۾ ڀي هم ٿورا سا اسڪو گهرا ڪر لينگي. يه ضروري هوتا هي ڪي سامني کا جو حصا هو آستين کا، وو ٿورا سا گهرائي ۾ هو. يه آپ ديکين ڪي يه اس ۾ سي مين ني ٿورا سا ڪاٽ ليا هي. اسڪو هم اسڪي بيڪ ڪي ساٿ رک ڪي ديکتي هين ڪي ڪتنا فرق آ رها هي. هاڻي ڏسجو ته جڏهن مون گلي جي ڪٽنگ ڪئي آهي، يه ديکين، يه بيڪ والا گلا هي اور يه سامني والا گلا هي اور يه بيڪ والي آستين اور يه سامني والي آستين. ٺيڪ آهي، اميد آهي ته هي توهان کي سمجهه ۾ اچي ويو هوندو. هن جون ننڍڙيون ٻانهون به ٺاهڻيون آهن. ٻانهن جي ڊريڪ جيڪا آهي، مون وٽ 8 انچ آهي. آستين کا ڪپڙا مين ني ڪٽنگ ڪر ليا هي صرف 8 انچ لمبا اور ڍيلا، آپ جتنا آستين کو رکنا چاهين، اس حساب سي رک سکتي هين. اب اس ڪي آستين ڪي هم ڪٽنگ ڪرينگي. يه دونون جو هين هماري پاس آستينين موجود هين. سب سي پهلي هم اسڪو سينٽر ۾ ايڪ ڪٽ لگائين گي. ڪٽ ڪهان پي لگايا هي؟ جو جڙا هوا حصا هي، جيڪو ڳنڍيل حصو آ، ان کي ڏسو، هي ننڍڙو وچ تي ڪٽ هنيو آ، وي شيپ ۾ توهان کي نظر ايندو هوندو. هاڻي اسان ڪنداسين هن جي ڪٽنگ. سو بسم الله الرحمن الرحيم۔ اسڪي سمپل سي هم ني ڪٽنگ ڪر لي اور اسڪي جو جس طرف سي سامني کا حصا هي آستين کا، يه شولڊر ڪٽنگ هو گئي. اسڪي سامني کا جو حصا هي، اسڪو ڀي هم ٿوڙا سا ڪاٽ ليتي هين، ڪيونڪه يه بهت ڍيلا هو جائي گا. ٺيڪ آ، سو هي اسان جي ٻانهن به ڪٽجي وئي آ. يه آستين ڪي ڪٽنگ پوري هي. آپ ديکين، يهان سي يه شولڊر ڪي ساٿ جڙي گا حصا اور يه اسڪا فرنٽ هي. اڇا، مين ني اسڪي موڙني ڪي جگه نهين ڇوڙي، ڪيونڪه اس پي مين پائپنگ لگائون گي. ٺيڪ آ، هن جي مان موڙڻ جي جاء ڪونه ڇڏي آ، ڇو ته هن ۾ سڄي ۾ مان پائپنگ هڻندم. اگر هم اسڪو موڙتي تو اس طرح رک ڪي ڪٽنگ ڪرني ٿي، تو وہ نشان بن جاتا ڪي يهان تڪ همين اسڪو موڙنا هي. ٺيڪ آ، جيڪڏهن اسان کي هن کي ورائڻو هجي ها منڍ کي، ته اسان هيئن ٻٽو ڪري پوء ڪٽنگ ڪيون ها، پر هي اسان کي ورائڻو ڪونهي، هن کي ڊائريڪٽ مان پائپنگ هڻندم، ته تنهن جي ڪري مان هن کي اها ورائڻ جي جاء ڪونه ڇڏي آهي. سو هي اسان جو ٽرائوزر جي سلائي ته مان توهان سان شيئر نه ڪندم هينئر، پر شرٽ جي سلائي شيئر ڪيان ٿي. ۽ نائيٽ ڊريس سبڻ ڏاڍو آسان هوندو آهي، ڇو ته ان ۾ اسان کي ڪا پابندي ناهي ته فٽنگ جي يا سائيز جي. اور لوز هڪڙو ڍلو ڍالو ڊريس، جيڪو ٻار کي رات جو ڪمفرٽيبل هجي، ۽ ننڍڙي ٻار لاء پرنٽ به جيڪڏهن اهڙا کڻجن ڪارٽونن وارا، گلن ڦلن وارا، ته وڌيڪ سٺا ٿا لڳن. ٺيڪ هي، تو اس مين سائز کا اس کا فٽنگ کا ڪوئي مسئله نهين هوتا، اس لئي هم آرام سي اس ڪو سي سڪتي. تو چلتي هين سلائي مشين ڪي طرف. پائپنگ مان ريڊي ڪري رکي آ. اس پي مين اورنج ڪلر ڪي پائپنگ لگا رهي هون. اس مين تين ڪلرز هين، تو هم ڪسي ڪي ڀي پائپنگ يوز ڪر سڪتي هين. تو سب سي پهلي آستين پي مين پائپنگ لگا لون گي. پائپنگ هميشه ڊبل ڪر ڪي مين لگاتي هون، يه بهت دفعه مين آپ ڪي ساٿ شيئر ڪر چڪي هون. تو آستين ڪي جو سري هين، حصي هين شروع والي، اس پي هم پائپنگ لگا رهي هين. ٻانهن جي منڍ تي شروع وارن حصن تي اسان پائپنگ هڻون ٿا ۽ هميشه مان ڊبل ڪري پائپنگ لڳائيندي آهيان، جيڪا مان توهان سان ڪافي دفعا ٻين پروجيڪٽس ۾ شيئر ڪري چڪي آهيان. سو هنن ٻنهي کي پائپنگ لڳندي اهڙي طرح سان. هن ٻئي جي به سامهون واري حصي کي، ان سان ٿوري هن ۾ خوبصورتي وڌندي. ليس به هڻي ٿي سگهجي، پر هي مون وٽ ڏاڍو سافٽ ڪاٽن جو ڪپڙو هيو، ته مون سوچيو هن سان ميچنگ به آهي، ته بهتر آهي ته اهو ئي هڻجي. اها پنهنجي پنهنجي چوائس ٿي سگهي ٿي ۽ هن ۾ ڪلرز به ٽي هن، ته مون وٽ سٺي ۽ سافٽ هيء پائپنگ هئي، تنهن جي ڪري مون هن جو جيڪو آهي سليڪشن ڪيو آهي. ٺيڪ. ٺيڪ آ. سو هي هڪڙو هڪڙو ٽوپو هن کي اچي ويو، एक एक सिलाई मैंने लगा दी है। अब जो है एक्स्ट्रा पाइपिंग को काट लेते हैं और इसको इस तरह से, هي ڏسو، مون ڊبل ڪري هن کي هنيو آهي ۽ هاڻي اسان هن کي موڙي سلائي ڪنداسين ۽ اهڙي طريقي سان سلائي ڪبي جو هي ڳنڍ وارو جيڪو حصو آهي، اهو هن پائپنگ جي اندر هليو وڃي۔ ठीक है، इस तरह से हम इसको सिएंगे कि जो ये जोड़ है पाइपिंग का और आस्तीन का, वो इस पाइपिंग के अंदर चला जाए, वो पीछे से हमें नज़र नहीं आना चाहिए। इसको मैं इस तरह कंप्लीट कर लेती हूँ। هاڻي ڏسو، پائپنگ مون ٻنهي کي هنئي آهي، پويان جيڪو ڳنڍ آهي، اهو هن پائپنگ جي اندر هليو ويو آهي۔ दोनों हिस्से मैंने कंप्लीट कर लिए हैं۔ जो भी इसका थोड़ा बहुत बढ़ा हुआ हिस्सा है धागे, उसको काट के इसकी फिनिशिंग करके रख ले۔ ٺيڪ آهي، سو ضروري آهي ته وڌيل ڌاڳا، ٽڪريون ڪپڙي جون هجن ته اهي توهان ڪٽي ڇڏيو۔ سو هي منهنجي آستينون تيار ٿي ويون، ٻانهون تيار آهن۔ अब हम क्या करेंगे، ये देखें، ये जो दो पीस फ्रंट के हैं، इसमें हमने 2-2 इंच ये बढ़ाया है۔ هي اسان ڪپڙو هن ۾ 2-2 انچ وڌايوسين۔ जो हमने फोल्ड किया है، वो मैं आपको खोल के दिखा देती हूँ कि ये जो है इसका बढ़ा हुआ हिस्सा، ये पार्ट، ये तकरीबन 2 इंच है۔ तो इसको हम इस निशान पे नहीं सिएंगे، बल्कि 1-1 इंच पे सिएंगे، यानी जितना हमने मोड़ा था، उसके अंदर ही इसकी सिलाई करनी है، उससे बाहर या उसके ऊपर नहीं जानी चाहिए۔ तो ये मैं आपको अभी दिखाती हूँ कि इसको करना क्या है۔ यानी 2 इंच हमने छोड़े थे، 1 इंच हमने सी लेना है، 1 इंच को रहने देना है، वो हिस्सा बढ़ा हुआ होना चाहिए۔ जेके 2 इंच असां ڇڏياسين، انهن مان 1-1 انچ اسان سبي وينداسين، هن کي اندر جي طرف موڙي ۽ 1-1 انچ جيڪو هن جو آهي، اهو اسان ٻاهر ئي وڌيل ڇڏينداسين، उसको हम अंदर नहीं करेंगे۔ اهو توهان کي سبڻ کان پوءِ مان ڏيکاريان ٿي ته ڪيئن ٿيندو۔ هاڻي ڏسو، هي ٻئي حصا مان سبيا آهن۔ इसको हमने मोड़ा यहाँ तक था، मोड़ा था यहाँ पर، ये आप निशान देख रहे हैं we का، यहाँ पर मोड़ा था، लेकिन मैंने इसको थोड़ा सा बाहर की तरफ सी लिया है۔ इसी तरह ये दूसरा हिस्सा भी، we का निशान ڏسو، هي وي جو نشان هن ۾ آهي۔ هيس تائين اسان موڙيو هئوسين، پر مون هن کي ايس تائين نه سبيو آهي، بلڪه ٿورو ٻاهر جي طرف سبيو آهي۔ انهن جي وجهه مان توهان کي ٻڌايان ٿي ۽ هاڻي اسان هن جا شولڊرز ڳنڍينداسين۔ इसके दोनों जो शोल्डर्स हैं، वो हम बैक के साथ जोड़ लेंगे۔ پٺئين پاسي سان هن جا ٻئي ڪلها اسان ڳنڍينداسين ۽ اسان ڪلهن جي به سلائي جيڪا آهي، اها ڊبل رکنداسين۔ سو ڏسو، تمام آسان آهي سلائي ڪرڻ۔ هڪ دفعو توهان جي هٿ اچي وڃي آئيڊيا، ڪجهه به مشڪل ناهي۔ هڪڙو شولڊر هن جو ڳنڍجي ويو آهي، एक शोल्डर को हमने जोड़ लिया है۔ इसी तरह से हम दूसरे शोल्डर को भी रख के इसके साथ जोड़ लेते हैं۔ जो इसका फ्रंट का है، जो गले का हिस्सा है، उसको मैं अभी बाद में सेट करके आपको दिखा देती हूँ۔ ٺيڪ آهي، ٻيو ڪلهو به اسان هن سان ڳنڍينداسين، ان کي به اسان ڊبل سلائي ڪنداسين۔ बच्चों के कपड़े सीना या बच्चों के खिलौने बनाना एक बहुत ही दिलचस्प काम है۔ मैंने ये सिलाई सीखी थी गुड़ियों के कपड़े सी सी कर۔ پنهنجي گڏين جا مان ڪپڙا ٺاهيندي هئس، ان کان پوءِ منهنجون ٻه ننڍڙيون ڀينر هيون، انهن جا ڪپڙا ٺاهيندي هئس۔ ٺيڪ آهي، هاڻي هي ڏسو، आप ये देख लें، इसको शोल्डर्स हमने लगा लिए۔ ठीक है، ڪلها ڳنڍي ڇڏيا آهن ۽ مان هن کي هتي پن ٿي هڻان۔ इसको मैं यहाँ पे पिन लगा रही हूँ ताकि ये फिक्स हो जाए، उड़े नहीं۔ तो मैं आपको इसकी असली शेप दिखा दूँ कि जो हमने बढ़ा के दो हिस्से सिए थे، जो पट्टियाँ हमने बढ़ाई हुई थी، फोल्ड की हुई थी، उसके हमने जो बढ़े हुए हिस्से सिए हैं، तो वो कैसे आ रहे हैं अभी इसमें۔ ठीक है، هي ڏسو، هي هڪ ٻئي جي مٿان ايندا، ये दोनों एक दूसरे के ऊपर आ जाएंगे۔ सही है، तो एक में हम बटन लगाएंगे، एक में हम करेंगे काज۔ इसकी कटिंग हम कर लेते हैं۔ ये बढ़े हुए हिस्से इस तरह से، इसको भी काट लिया और इसको भी काट लिया۔ अब कंफ्यूजन जो है वो ख़त्म۔ अब ये देखिए، ठीक है، तो अब एक पे हम बटन लगाएंगे، एक पे हम काज करेंगे۔ थोड़ा सा ये डीप गला है، क्योंकि बिस्तर में पहनने के लिए، सोने के लिए ढीले ढाले कपड़े ज़्यादा बेहतर रहते हैं۔ तो ये हो गया तैयार۔ अब हम इसमें जो है सबसे पहले आस्तीनें लगाएंगे۔ असां हिन में सभिनी खां पहिरियों ॿाहूं हणंदासीं۔ आस्तीन पे हमने एक कट लगाया था सेंटर में۔ ये कट जो है इस शोल्डर के जोड़ पे आना चाहिए۔ इन जोड़ खां असां स्टार्ट था कयूं सिलाई، बीच में से हम सिलाई शुरू कर रहे हैं، ठीक है، ताकि अगर ये आस्तीन जो थोड़ी सी बढ़ी हुई भी है، तो उसको हम बाद में कटिंग कर लेंगे۔ इतना ख्याल रखें कि छोटे बच्चों के लिए ख़ास तौर पे थोड़ा सा लूज़ होना चाहिए कपड़ा، थोड़ा सा ढीला होना चाहिए۔ ताकि उसको पहनने में आसानी हो। देखिए, ये एक साइड मैंने इसकी सी ली है, वहीं से पलटते हैं वापस और उस सिलाई को डबल कर लेते हैं। तो इस तरह से हम वापस आ जाएंगे उस जोड़ तक जहाँ से हमने शुरू किया था। अब फिर इसको कंप्लीट करें दूसरा साइड जो है, ठीक है। असां वापसि आयासीं साॻी ॻंढ वटि, कुल्हे जी ॻंढ वटि, सेंटर वटि। हाणे असां हिनखे सिबंदासीं हिन सां ऐं वरी हितां वापसि वेंदासीं सेंटर ताईं, जीअं हिन जी सिलाई डबल थी वञे। सिलाई हो गई कंप्लीट एक आस्तीन की। ॾिसो, ये हिकिड़ी ॿांह असां सिबी चुका आहियूं ऐं हिनखे मूं डबल सिलाई कई आहे। इस पूरे की मैंने सिलाई जो है वो डबल कर दी। अब इसी तरीके से मैं इसकी दूसरी आस्तीन भी इसमें जोड़ लेती हूँ। सेम तरीके से ॿी ॿांह बि असां हिन में ॻंढींदासीं। हिन जूं ॿई ॿाहूं सिबी छॾियूं आहिनि, आस्तीन दोनों मैंने लगा दी हैं। अब इसकी हम करते हैं सिलाई। आस्तीन को लूज छोड़ना है, टाइट नहीं करना। थोड़ा सा सिलाई का स्पेस रख के हम इसको पूरी आस्तीन को भी सी लेंगे और इसके साइड को भी सी लेंगे, ठीक है। सो असां हिन जी कयूं था सिलाई, और हमेशा जहाँ से शुरू करें वहाँ पे 2-3 सिलाई लगाए करें। ॿांह आहे त उनखे जॾहिं बि तव्हां सिबो त ॿ टे उनखे गॾु स्टिचेस हणो, ॿ टे टोपा गॾु ॾियो, त जीअं लाहिण पाइण में जेको उहो खुली न वञे सिलाई। सो अहिड़ी तरह सां असां ॿियो पासो बि हिनजो सिबी पूरो कंदासीं। दोनों साइड्स को हम जोड़ लेंगे। ॿई हिन जूं ॿाहूं ऐं पासा मां सिबिया आहिनि। अब हाणे हिनखे असां उथलायूं था, इसको पलट लेते हैं हम। और सबसे पहले जो है इसके दामन पे मैं लगा लेती हूँ पाइपिंग। दामन जेको मां उनखे मोड़िया नथी, ठीक है। ये इसका दामन है, इस पे सारे पे मैं जो है वो पाइपिंग लगा रही हूँ, इसको मोड़ नहीं रही हूँ मैं। तो उसी तरह वही तरीका है, थोड़ा सा इसको सामने से हम मोड़ लेंगे और फिर यहाँ से सिलाई शुरू करेंगे। जैसे हमने आस्तीन में लगाया था वैसे ही लगा के मैं इसको कंप्लीट कर लेती हूँ। अभी दामन की पाइपिंग लगी हुई, ठीक है, ये लगा ली मैंने। अब हम लगाएंगे गले की पाइपिंग। विच में पाइपिंग हणंदासीं, उनखां पोइ असांजी हीअ शर्ट हूंदी रेडी। नाइट ड्रेस जी शर्ट असांजी थी वेंदी रेडी। ॿिटी पाइपिंग हमेशा मां हणंदी आहियां, हमेशा इस तरह डबल करके पाइपिंग में लगाती हूँ। जैसे आस्तीन पे लगाई, जैसे दामन पे लगाई, वैसे ही यहाँ पे गले पे लगा के मैं इसको कंप्लीट कर लूँगी। पाइपिंग हणी मूं कंप्लीट कई आहे ऐं हाणे ॾिसूं था त असांजी हिन शर्ट जो, जेका असां नाइट ड्रेस जी शर्ट सिबी आहे, हुनजो फाइनल लुक कहिड़ो थो अचे। हे असांजो ॾाढो प्यारो नंढड़ो नाइट ड्रेस तयारु आहे। फ़िलहाल मां हिनखे बटन न हयां आहिनि, मां हिनखे हणां थी पिन्स, ऐं जीअं मां तव्हांखे हिन जो फ्रंट जेको आहे लुक ॾेखारे सघां। इसको अभी मैंने बटन नहीं लगाया, इसको बटन लगाऊंगी काज के साथ। बारीक से बटन में लगाती हूँ हमेशा बच्चों के कपड़ों में, ताकि उनको चुभे नहीं, ठीक है। सो ही मुंहिंजो ढिलो ढालो नाइट ड्रेस जी शर्ट तयारु आहे। हिन जे अॻियां ही क्लाउन हिन शेप में आया आहिनि, ठीक है। उन सां गॾु मां ट्राउज़र बि सिबी चुकी आहियां। ये छोटा सा ट्राउज़र भी मैंने सी लिया है, इसका तो मैं पहले से शेयर कर चुकी हूँ तरीका, उसमें मैंने बड़े बच्चे के ट्राउज़र सिखाए थे। तो एक चीज़ मैं कहना चाहूँगी कि अगर आप नए हैं, अगर आप सिलाई सीख रहे हैं, तो कभी भी डायरेक्ट कपड़ों पे काम शुरू नहीं करें। हमेशा इसका तरीका ये होना चाहिए कि आप कोई पुरानी चादर ले लें, उसमें से कटिंग करके पहले सी कर देख लें। ये सबसे बेस्ट तरीका होता है। हमने ख़ुद इसी तरह सिए, पहले तो गुड़ियों के कपड़े सिए, जब बड़े बच्चों के सीने शुरू किए तो फिर यही तरीका था कि पुराने कपड़े में से कटिंग करके उसमें से सीते थे, ठीक है। सो मूंखे उम्मीद आहे तव्हांखे मुंहिंजो हीउ नंढड़ो प्यारो नाइट ड्रेस वणियो हूंदो। वणियो हुजे त जेको आहे वीडियो लाइक कयो, शेयर कयो, कमेंट कयो ऐं पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो। इंशाअल्लाह वरी कंहिं ॿी कम जी वीडियो सां मिलंदासीं। तेसिताईं इजाज़त, अलाह वाही।